جنرال شادغول شق حرنة فرنساي قداماي كفال Paris outragé, Paris brisé, Paris martyrisé, mais Paris libéré, libéré par lui-même, libéré par son peuple avec le concours des armées de la France, avec l'appui et le concours de la France tout entière. In an age of government by committee, this statesman prefers to stand alone, apart. He knows that the source of his power with the French people lies in his aloofness, his rigid dignity, his sense of grandeur. I cannot command without mystery, he said. The people have little respect for a leader they know too well. His name is Charles de Gaulle, and this is his biography. أيكبرون بري نسون تزي فتر رداسينا متفت حجر كبحال اللوم زقباء سبات ببجزيو كم حتى بركي رأي كركل كبلي فترو حزبنا حجرن انكحمسو وردتن ጭንቀትን ክፍልፍሉ ሓይሎም ዝኣመኑ ጽጋባታትን ክድውሹ ህዝብታት ብግፍዕን ሞትን ክጠፍኡን ክቃረቡ ኣነ ኣለኹ ኢሎም ንኹሉ ገደብ ዘንብርሉ ሰባት ካብ ግዜ ናብ ግዜ ይቕልቀሉ ናይ ሃገሮም ክብሪ ንምሕላው ናይ ህዝቦም ስቅያት ንምትራፍ ነብሶምን ግልቦቶምን ኣሕሊፎም ክህቡ ስኽፍ ዘይብሎም ኳኽብቲ ጸላም ተፈንቂሎም ይወፁ حمام حرسن زحزة هجرهم نمجرجال سيف السنزرلو هزبهم نمدحان فلتوتهم قلبتهم أواهيدهم بجاي خونو فرنساي بمورشا عزقتن كتوقع كبران لؤلاونتان حمد بخورسو أبستقر بلو قالو خل كزبلا ولد نبرع جنرال شادغول نفرنساي زفكرا أخبران بونشو تحنكيقان سلزن برطوي نبران مفتاريتون مابريتون سلزو قناتيو أبسناي زمن كبرين تسفاين زبالا هاجرن كتورر بيواتن كاللخو أنا بدوي موت كي وسدني مليز دفرا إلو تلعله نهابتن شماتن إلوم زيكونا نفقر هاجر زغلقلون زوادقون قرازات تختلوو دليتومن قالتومن أواهيدوم هاجرون فرنساي كاوردت ህዝቦም ድማ ካብ ሞትን ስደትን ኣድሓኑ ሻደጎል ናይ ካልኣይ ኩናት ዓለም ናይ ዓወት ኣንፈት ካብ ዝለወጡ ምናልባት እውን ካብ ወጻኢ ካልእ ሰብ ክገብሮም ምኽኣሉ ዘጠራጥሩ ገድልታት ፈጸመ ሰራዊት ሃኒጹ ሃገራት ኣዋሂዱ ውጥን ኩናት ኣጽዲቑ ኣብ ዓውደ ውግእ ተረኺቡ ነቲ መሪር ኩናት ንሓሙሽተ ዓመታት ተጋደለ ኣብ መጨረሻ ድማ ዓወት ንህዝቡ ጓናጸፈ ፈረንሳይ سبسينا نايتي جزيت مرحتا نزاتن نابلو ناب هتلر انكم بركخو زنبر خبرا كتتف كساداب زرنانو تلو وقتي اي فاليلو بتر سلطان جبيتو سقاتا انتيتو نعوز زبكعا جنرال شادغوليو بز تكبارو كساب حجي تأمينلو كساب لومي سمو بزناي العال كما عرفو نفرتي كساب قدناتات كاب حولتات كساب هنساتات بسمو الناس اوعو يذكروا ناي فرنساي بعل تاريخ شادغول ناي لومو وقعنا أبيزات تاريخ نابتن هتلرن متحباورتون سعيرو نهاجرو كاب قوبت أنازي نزاز جبرا قومات فرنساوي جنرال إيقوستنا كم وترو نزم دبادالي بمقرب نمكتالكم زعدم أسمرهم هايلي سن ناي مكتتال
እዙይ ድምፅ ራዲዮ ኤረና እዩ። ዕድለኛ ሃገር ክትዕንቀፍ ቅድሜ ዝብላ ክትነብዕ ንባዓታ ዘሕብሰላ ጥራይ ዘይኮነ ንኸይመራን ከይከፍኣን በጃ ዝሓልፈላ ሰብ ኣይትስእንን። ሃገር ኣብ ኢድ ጸላእቲ ወዲቓ ዝረአ ተስፋ ኩሉን ክጽልምት ከም ሽምዓ መኺኾም ከም ገንሸል ተሓሪዶም ንህዝቦም ተስፋ ንሃገሮም ራህዋ ዘስንቑ ጀጋኑ ነይሮምን ኣለውን። ፈረንሳይ እውን ናብ ሓደ እዋን ልዕላውነታ ብሓይሊ ተጐቢጡ ይከላኸሉለይ ብዝበለቶም ተጠሪማ ብጸላእታ ተደፊራ ህላውነታ ምልክት ሕቶ ዝኣተወሉ ተስፋ ዘበለ ዝጸልመተሉ ዘመን ኣሕሊፈ እያ። ግን ከም ደጎል ዝኣመሰሉ ሙዑታት ጸኒዖም ስለ ዝተቓለሱላ ኣንጸላሊዋ ካብ ዝነበረ ናይ መዓት ሓለንጊ ሰተት ኢላ ወጸት። ቻርለስ ደጉል 2 ሳዕ ግልጽ ኢልካ ኸይረኣኸዮ ዘይሕለፍ ሰብኣይ ነይሩ ይብልዎ። 2 ሜትሮ ዝገማገም ቁመቱ ንዝረኣየ ኹሉ ብቖቢዑ ሰማይ ክጥንቁር ዝደሊ ዝመስል ጸብደል ብቐስታ ዝውርወራ ሳጉሙኡን ገታር ተኽለ ሰውነቱን ዘይድፈር ምርኢት ስለ ዘትሕዝዎ ብዙሕ ናይ ቅትለት ፈተነታት ተኻይድሉ ኣብ ብዙሕ ኩናት ተሳቲፉ ዝነሓፈቶ ጥኢት ግርማ ሞገሱ ምድፋር ስለ ዝሰኣኖትያ እናተባህለ ብዋዛ ይለዓል። ጀነራል ደጎል ክስጉም እንከሎ ገረብ ዝንቀሳቐስ ዘሎ እምበር ሰብ ዝስጉም ዘሎ ይመስልን። ንሱ ቀስ እናበለ እንተሰጎመውን ምስኡ ዝኸይድ ዘሎ ሰብ ግን ዘብዘብ ክብል ግዲ ይኸውን። ብምኽንያት ቁመቱ ንምብጻሕ ኣብ ዝኸዶም ሃገራት ኣብ ሆቴላትን ኣብያተ መንግስትን ዓራት ምቕያር የድልዮም ነበረ። ንሃገሩ ፈረንሳይ ዘለዎ ፍቕሪ ነቲ ብሰንኪ ብልሽዋት ፖለቲከኛታታ ወሪድዋ ዝብሎ ውርደት ንምእራም ዘርአዮ ተባዓትን ኣብቲ ናይ ሃገሩ ጸሊም ሰዓት ኦሮማይ ከይበለ ተቓሊሱ ዕምሪ ሂትለርን መግዛእቲ ናዝን ናብ ምቕጻይ ዝረኣዮ ጅግንነት ኣብ ታሪኽ ዓባይ ሃገረ ፈረንሳይ ስሙ ብደሚቕ ቀለም ከጽሕፎ ኽኢሉ። ዕድመ ንእስነት ሙሉእ ስሙ ቻርለስ አንድሬ ጆሴፍ ማሬ ደጎል ኮይኑ ኣብ 2 ሕዳር 1890 ተወሊዱ። ካብታ 5 ውሉዳት ዘፈረየ ስድራ ሄንሪን ጃኣንን መበል ሳልሳይ ውሉድ ኮይኑ ኣቦኡ ሄንሪ ኣብ ኩናት ፍራንኮ ፕራሽያ ብጅግንነት ዝተዋግአ ወታደር እዩ። ካልኣይ ውሉዱ ክውለድ እንከሎ ኣብ ኢንዱስትራዊት ከተማ ሊል መምህር ካቶሊካዊ ቤት ትምህርቲ ኮይኑ ኣብ ምስራሕ ነበረ። ቻርለስ ድሕሪ ምውላዱ ነዊሕ ከይጸንሑ ግን እታ ስድራ ናብ ፓሪስ ገዓዘት እሞ ኣቦኡ ሄንሪ ድማ ከም ዳይሬክተር ቤት ትምህርቲ ኮሌጅ ጀስዊትስ ኮይኑ ስራሕ ጀመረ። ሄንሪ ኣብ ታሪኽ ፈረንሳይ ኣዝዩ ዝግደስ ብሕሉፍ ዝና ሃገሩ ኣዝዩ ዝኮርዕ ኣቦ ነበረ። ናይታ ስድራ ናይ ድራር እዋናት ሄንሪ እንደቆ ኣኪቡ ታሪኽ ሃገሮም እናዘንተወ ኣብ ሓጎታቶም ኣብ ታሪኽ ዝወዓልዎ ውዕሎ እናፀወየ ብፍቕሪ ሃገር ይኽስኩሶም ነበረ። ቻርለስ ድሒሩ ነቲ ኣቦኡ ኣብ እዋን ንእስነቱ ዘዕልሎ ጽዋታት ክዝክር እንከሎ ብፍላይ ናይቲ ኣንጻር ዓዲ እንግሊዝ ኣብ ኩናት ኣርጀንቱል ብጅግንነት ዝተዋግአ ብሓግኡ ሰር ጂኣን ደጎል ታሪኽ ኣጉሊሑ ይዝክር። በዝን ከምዝን ዝኣመሰለ ካብ ኣቦኡ ሰምዖ ታሪኽ ተኾስኪሱ ዝዓበየ ቻርለስ ካብቲ ታሪኽ ካልእ ነገር እውን ሰረጾ። ምጥርጣር ኣብ ልዕልታ ናይ ወትሩ መዋግእቶም ዝነበረት ዓባይ ብሪጣንያ ሄንሪ ንደቁ ቋንቋ እንግሊዝ ንኽመሃሩ ኣይፈቐደሎምን። ኣዲኦም ጃን እውን እንተኾነት ልዕሊ ሰብኣያ ብፍቕሪ ሃገራ ዝነደደት ነበረት። ቻርለስ ንኣዲኡ ክገልጻ እንከሎ ልክዕ ከምቲ ሃይማኖታዊ ኣምላኻ ጌርያ ንሃገራ ተፍቅራ ዝነበረት ብምባል ይገልጻ። ሃገረ ፈረንሳይ ንሳ ድሒራ ጀርመን ዝተባህለት ናይ ሽዑ ፐርሽያ ኣብ ዝገበረቶ ናይ 1870 ኩናት ፍራንኮ ፐርሽያ ብፍላይ ድማ ኩናት ሳዳን ዝገጠማ ስዕረት ንኹሎም ሓርበኛታት ሃገር እንተላይ ንስድራ ቤት ደጎል ርእሶም ዘድንን ምንጭ ሕፍረት ነበረ። ኣብ ልዕልታ ኣብ ሓደ እዋን ጎብደል ዝነበረት ሃገሮም ንዝወረደ ውርደት ሕነ ንምፍዳይ ድማ ርቡጻት ነበሩ። እዚ ሕልሚ ኣብ ልቡ ዝሰረጾ ወላዲኦም ሄንሪ እናሓንሳብ ንደቁ ናብቲ ኣብ ላባርጀ ዝርከብ መቓብር ሓርበኛታት እናወሰደ ኣስማትቶም
أمناش عن شمون تميتن سبعان كينات زودقو جاقانون أبت مغابر تتصحفة تقصن دقاقيمهم كم ببو قبره اتتقصي كم زيبل نيرو أبت معت يقلاوهم استسبرت سيف فرنسا بولداتهم حنسابنا حوارن كتسقنع ولا كوا تشارلز كابتم حموشة دك هنري اتزبالحة ايمبر دارقا خمي راح يقوم زحسب جن نسو نبره بزحوان نسو زمورحس ايكي كابتا غزاي سانن قبل على احواتو برانك مثل قلدتات كام مفصام دما اي قارص نيرو ገና ወዲ 6 ዓመት እንከሎ ናይ ገዛ ርእሱ ቋንቋ መሃዘ እቱ ቋንቋ ንገለ ናይ ፈረንሰኛ ቃላት ካብ ድሕሪት ንቕድሚት እናድመፀ ዝመሃዞ ነበረ ንኣሕዋቱ ክምህሮም ሓቀነ መቸስ ንቑሩብ ግዜ ተቃውሙ እሞ ዝገብረሎም ዝነበረ ጸቕጢ ምስ በዝሖም ከይፈተው ዳርጋ ብሓይሊ ነቲ ዝመሃዞ ቋንቋ ተማሂሮም ክጥቀምሉ ጀመሩ እዚ ነቲ ድሒሩ ኣብ ሙሉእ ህይወቱ ዘንጸባርቆ كجبر خيلي نايم بالن زحسب كي خيف سمكا إتكال هاي ما هبن بحري مرأيا كوين يوسد نسون أحواتون ببامبولا ويا شانغوليت سسرحو التحدرات أمريك أسي أمام بيروم كدخينات كتساوتون كلو تشارلز زيادة خلهم نايكول عب زي مثل بعتب النتن أتكرون يتساوت نبرة بزحوان وتحدرات فرنساي حيزو كتساوتي برهو سألاتو وابتساوتا مساعرد ما بروي دستا كزلل يوعل نيرو يبلو متعبيتو تشارلز دحر قال جيزي نابتي أبو زكايدو زنبرة بيت مرتي جاسويتس أمرها أبتو مرتو قدوس بزح من باب زفتو بفلاي فلسفنا عزيز مستو تمهراي دما خونه بانس أرزقن جنا ودع 10 عامات مس أخله مسا هيوتو واو تهدرنا كحلفو السنة كابشع جميرو تشارلز لبون قلبون ناو تدرنا بلا ودا 15 عامت مسكونه حدا صحف صحفه ابت صحف ابشحن 930 اتهلو نفسو سالامو شعو غيزي جنرال كم زخونن لسرايت فرنساي مريح دما لجرمناوين كم سعر بوبيلو دما نهدا ابشحن 870 لفرنساي زوردا سعرت حنا قفدي تنبيه تشارلز هاو تهدراو بيت مرتي سانسير نخص امبر برتع باق حدرو باقو خسمر عبرتي عوس عارمو ابشعن 900 نابتو تهدراو بيت مرتي نخص امبر عد الرقبة انتقنا ابت بيت مرتي كس امبرو زدالي من اسيات اقدمو ماب سراويت بمخاد نحاد عمت اقل قلوت كيروم لمدخ اسمو يحتتو نبرمو تشارلز نزق قطع خمالي أبت كمتي 990 ناب سراويت تسأمبيرو مس أهادو 33 ني أقار سراويت كوينو أب كتما أراس عسكرة دحري ني 4 وارا حق القلوت معارك كوربرال توهبو مجز كم نبور نزقوان يكون أبار سراويت أم ناي مجمريا ني أقول قلوت عامتو زوهاب لبود معارك سرجينتي نيرو انتقنا أزاز نايتا أهادو كابيتان تقوي ناي سرجينت معارك كيهبو حنقدا لمنتاي سرجينت زي قبركايو تباهيلو مستحتة كابيتان تقوي بسلام عرف كابتبل تكبار وصاي كالو غيرون زي فلت قول عادي معارك سرجينت خيب دالي خمني إيلو باجوا دوغول دحيرو نتقوان كذكران كالو أبتوان تستمهاركو زعبيه نجر مدوبات أبالا سراوي زي كانو أزستخا نزهبوخا تئزاز بأنصار مستقبريخا زحش عبيت تركب زبل نبره كبل سكر قعزو نفس التنا أب كوعي 910 نابت زحلمو وتادراو بيت مرتي سانسير تسنبره بولتوف عبوين كروعن منسي مخانو زنو تنزحه كلتا كسل سمون وصو اتحده اتعابي تشارلز زبل كخون كلو كالاي لغاندس بيج زبل نبره اتغال اي قصلو نتسماي تنقر 1 متر 96 سنتيمتر زبصح قمتو نمغلاصيو توهيبو نسو بقمتو كاب كله زرخبو سب زنوح نبره حدا خبتم ناي شعمه مهارتو تدحيرو سموي جنرال زقنا ابشحن 940 نسراويت فرنساي مريحو ابكينات نروي استواقع جنرال بتوارتس
እዩ ነይሩ። ንሱ ንደጎል ክዝክረን ከሎ ብዙሓት ይዕሩቕ ዘይነበርዎ ማእከላይ ውፅኢት ዘመዝግብ ተመሃራይ ነይሩ ይብሎ። እንተኾነ ኣብ 1912 ካብቲ ቤት ትምህርቲ ክምረቕ እንከሎ ካብ 211 ተምሃሮ መበል 13 ተርታ መውፅኡ ጽቡቕ ውፅኢት ዝነበሮ ተምሃራይ ምንባሩ ዝሕብር ይብሉ ገለ ተመራመርቲ ታሪኽ። መቸስ ከም ደጎል ዝኣመሰለ ህይወቱ ኣብ ውትድርና ክሕልፍ ዝመረጸ ሰብ ኣብቲ ግዜቲ ናብ ኣሃዱ ፈረሰኛ ክምደብ ክመርጽ እዩ ትጽቢት ዝግበረሉ። ከመይሲ እቲ ኣሃዱ ቁልጡፍ ናይ ማዕርግ ዕቤት ዝርከቦ ስለ ዝነበረ። ቻርለስ ግን እቲ ብፈረስ ዝካየድ ቅዲ ኹናት ይኹን መጻኢ ፈረሰኛ ሰራዊት ኣብ ምብቅዑን ዘመኑ ዝሓለፎ ክኸውን ምዃኑን ኣስተብሃለ እሞ መጻኢ ቅዲ ኹናት ብኣጋር ሰራዊት ከም ዝውሰን ኣመነ። ከም ውፅኢት ናይዚ ናብታ ቀዲሙ ኣገልግሎቱ ዝፈጸመላ እንዳ 33 ኣሃዱ ተመዲሱ ኣብ ኣራስ ክዕስክር መረጸ። ንዝቐጸለ 2 ዓመታት ድማ ምስቲ ኣሃዱ ኮይኑ ነቲ ብክልሲ ሓሳብ ዝተምሃሮ ውትድርና ብግብሪ ከሰንዮ ተገሀ። ደጎል ኣብታ ከተማ ቀልቢ ብዙሓት ክስሕብ ግዜ ወሰደን። ኣብቲ ጎደናታት ሸናዕ ክብል እንከሎ ዝረኣዮ ዘበለ ብቁመኑኡን ወታደራዊ ልብሱን ተማሪኹ ኣብ ከተማ ኣራስ ቻርለስ ሓለፈ ዝበሃለሉ ወታደር ኮነ። እንተኾነ ዒደር መልሓሱን ዘይጉዱስ ባህሪኡን ካብቶም ትርኢቱ ማሪኽዎም ዝቐርብዎን ላዕሊ ሰባት ካሃድሞ ጉልሕ ተራ ነበሮ። ቻርለስ ናብ ኣራስ ጊዒዙ ብዙሕ ከይጸንሐ ዝነበረላ ኣሃዱ እንዳ 33 ሓድሽ ኣዛዚ ተመደበላ። ንሱ ኣብ ታሪኽ ፈረንሳይ ብሕማቕን ጽቡቕን ዓብ ተራ ዝተጻወቱ ናይ ሽዑ ኮረኔል ፊሊፕ ፔታኒ ነይሩ። ቻርለስ ደጎል በቲ ሓድሽ ሓላፊኡ ብዙሕ ተማረኸ። ኣብ መዘክሩ ድማ ከምዚ ኢሉ ጸሓፈ። ናይ መጀመርያ ኮረኔለይ ፔታን ጥበብ ወታደራዊ እዚ ክመሃራ ኽኢሉኒ እዩ። እቲ ኮረኔል እውን ብደጎል ሙሱጥ ነበረ። ኣብ ጥቅምቲ 1913 ናይ ቀዳማይ ማዕርግ ለውተናንት ዕቤት ክወሃቦ ርእይቱ ኣቕረበ። ቀዳማይ ኩናት ዓለም። ኣብ ነሓሰ 1914 ቀዳማይ ኩናት ዓለም ምስ ተባርዐ ኣጋር ኣሃዱ እንዳ 33 ከም ኣካል ሓምሻይ ኣርሚ ፈረንሳ ነቲ ዝመጽእ ዝነበረ ናይ ጀርመን ሓይሊ ንምዕጋት ናብ ዲኖንት ተመደበት። ደጎል ካብቶም ቀዳሞት ናብ ኩናት ዝኣተዉ ኮይኑ ኣብ 15 ነሓሰ ኣብ ኩናት ዶናንት ብጅግንነት ተዋጊኡ ኣብ ብርኩ ብዝገጥሞ ማህረምቲ ንሆስፒታል ተላእከ። ኣብ ጥቅምቲ ድሕሪ ናይ 2 ወርሒ ሕክምና ናብ ኣሃድኡ ምስ ተመልሰ ግን ብዙሓት ብጾቱን ሓለፍቱን ብመስዋእቲ ተፈልዮም ጸንሕዎ። ድሕሪ 2 ወርሒ ረዳት መኮነን ናይቲ ኣሃዱ ክኸውን ሽመት ተዋሂብዎ ሰራዊት መሪሑ ምውጋእ ጀመረ። ኣሃዱ እንዳ 33 ናብታ ኣብ መንጎ ድፋዓት ወገንን ጸላእን ዝርከብ ብወንባታት ተሓጺሩ ኣብ ቀለቤት ከቢድ ብረት ኣትዩ ብኸቢድ ዝሕሎ ኖማንስላንድ ተባሂሉ ዝጽዋዕ ሓደገኛ ቦታታት እናሰለኸት ስለያዊ ሓበሬታታት ብምእካብ ዝነኛ ኾነት። በዚ ስለያዊ ሓበሬታ ናይ ምእካብ ክእለቱ ደጎል ኣብቲ ኹናት ሓደ ካብ ዝለዓሉ ወታደራውያን ንሻናት ፈረንሳ ዝኾነ መዳልያ ተሸለመ። ኣብ የካቲት 1915 ድማ ናብ ማዕርግ ካፒተን ክዓቢ ተገብረ። ኣብ ዝቐጸለ ወርሒ ኣብ ኢዱ ዝነበረት ንእሽተይ መውጋእቲ ስለ ዝረኸሰት ካብ ኩናት ዓዲ ውዒል ገበረቶሞ ን4 ኣዋርሕ ካብ ኩናት ገለለ። ናብ ኩናት ዳግማይ ድሕሪ ምምላሱ ኣብ መጋቢት 1916 ኣብ ኩናት ቨርዳን ብሳንጃ ኣብ ጸጋማይ ሰለፉ ተወግአ። እዚ ኸይኣክል ብቐመማ ዋጋዝ ሃለዋቱ ኣጥፊኡ ብጸላኢ ተታሒዙ ተማረኸ። ደጎል ዝተረፈ ጊዜ ናይቲ ኹናት ኣብ ትሕቲ ምርኮ ኣብ ማዓስከራት ምርኮኛታት ኮይና ኣሕለፎ። ኣብዚ ሓደ ብዋዛ ዝለዓል ኣገራሚ ዛንታ ኣሎ። ኣብቲ ጊዜቲ ድሒሩ ሓደ ካብ ህቡባት መራሕቲ ቀይሕ ሰራዊት ሩስያ ዝኾነን ብኢድ ስታሊን ዝጠፍአን ማርሻል ቾኮቪስኪ እውን ምስ ደጎል ተማሪኹ ኣብ ሓደ ክፍሊ ተሸገሩ። ሽዑ ቾኮቪስኪ ብቐጻሊ ቫዮሊን ዝተባህለት መሳርያ ሙዚቃ ይጻወት ነበረ እሞ በዚ ተግባሩ ደጎል እናረበሸ የሕርቆ ነበረ።
بز دمائم قالت وازيتي اتدحيرو دقول أبلع الكومينيزمن كومينيستاويانن زرعيو صدقي بسنك زشعو تشوكوفسكي زسرس اللو حركان زمس أيو إنا بدو زقيعو من البات كابون مملاتون يخون حموشة جيزي زخون كهدم زفتنا حنساب مسرسح كداون تتقبيرو حنساب قدقار فحيرو حنساب مندق فنكيلو ورق حلوف حالفو كسابنا رستمسيلو ببزح من قدتات نمملات فتنا أب أوان مركو لاب سرقو واب صحفهم زنبرا دبدابتات هاجروا واب كينات كلا نسو جيزيو واب معسكر مركونياتات محلافو كم تقطعو يقلس نبرا ننفسو كم نهجر ألبو جيرو كم زريان يجنق كم زنبران أون صحفة اتقوينات أبش عند شعات ميتن عسر شمونتن بستقبرا سممع مكورات تقصي مسابقعة تقول كم محبوس تفتحو نابتا أبدودون استبهله أبدواويت فرنسا تركب عادي زغير السدو تسنبرا عمتات أمانكو خينات أما جمريا شحنت شعات ميتن إسران تقول ناب سراويت تمريسو كم أكالو تهدراو لأغ فرنساي أبولاند قوينو ناب بولاند تمدبه أو ناقار سراويت بولاند أم علام نتفه بسرحو وازينو ودنا برمو بولاند ميجر زبل معرقا قزيما نايتا هاجر زلعالة وتهدراو نشان فيرتشوتي ميليتاري سلمتو أبشحن تشعات ميتن إسران حدن نا فرنساي تمديسو أبتقدم سمهرلو بيت مرتي سانسير كم ممهر وتهدراو تاريخ كوين عقلقلة بدحريو نزقت سدا كرتا عمتات أبتهبو بيت مرتي وتهدرنا إيكول ميليتير باريس تمهرمو آسيفيا وي صبو بزبحال ترتا تمرت وده بدحريو نابت فرنساي كاب جرمن قوبيت آزا حزتو اندستراو زوا راينلاند ناي جرمن تمدبه قون نزي أما فارق عسراتات دوغول مسزنقو ناي أراس حلافيو ناي قدم كورنل ناي حج مارشال بيتان كم تحقاقات صحفي كوينو ناتفه أبشح انت شعاتة ميتن إثران شو ديشنجن بسنك حانتي بزعبا حدو تهدر فرنساي اتزنتو للولدا تبهلت دوغول كم تحقاقازي صحفي إلو زنبرا لا مصحف كلتيهم كجراج أو جمرو أبتكم تناي تعمد وتهدراو قبؤن مفصام نبتسب مدبو راينلاند تملسا أبشحن تشعة ميتن إثران شوعاتن دحرني 10 عامتات تاقلقلوت تاب سراويت دوغول كوماندانت زبل معرك توحبو شعو نابتا أبترير استبهلت كالو زوا جرمن تقاصاصيرو زنبرا سراويت فرنساي تلاقيقو كم أزازي أقار سراويت تندع 10 شعاته كوين تمدبه دوغول نو تهدراتو لعل عامهم كقبرو زئزز ترير حلاف نبره بفلاي حدا اوان چقونا دوغول زبرتعو حدا وتهدر كابتا حدو كغير حتته سمع مسانه ناب حدا أبال بارلاما دبدب صحفه مو بز تقطع دوغول ناب بيت مأسر تورورو بز تكبارو دوغول لاب كبي شجر أتوه شعو نتا قدمو استبأسو ناي قدم حلافيو مارشال بيتان كابت شجر كدحنو تمحسنه بيتان ون عديد إكيبدا شجر فتحلو أبشحن 929 حيلتات كيدان أبريان لاند زنبرن قوبتا أبقعه دقول ناس تقتلو نابسوريان ليبانوسن تمدبه أبو واب زنبر اللؤوان أزيو لعل بقعات أنس أبارقمو أبشحن 931 نا فرنساي كملسن كله أبسوريان ليبانوسن زنبر حلافيو بدقول تدنيقو بقعاتو زمسكر نيار ناقوت دبداب بهيبو أفانو شعووا باريس ناب زركب زلعلو وتهدراو خميتا خوينات تمدبه استوهبو عمام محنصاص وطنات ايو نيرو نزي قصله 6 عامتات دغول او وتهدراو اذن بيروكراسن بزح فلطه زدلبلو مدبا دما خنلو مسكالوت ناي منግስት ሰራሕተኛታት በመዃን ወታደራዊ ምድላዋትን ኩነታትን ፈረንሳይ ዝምልከቱ በመንግስትን ፓርላማን ክጸድቁ ዘለዎም አዋጃትን ፖሊስታትን አምንዳ ሰረሐ ፈረንሳይ ኣብ እዋን ኩናት ከመይ ዓይነት ምድላዋትን ፖሊስን ክትክተል ከም ዘለዋ ዝእምም ንድፊ ኣቕሪቡ እኳ እንተነበረ ዘቕረቦ ንድፊ ኣብ ፓርላማ ቀሪቡ ክጸድቕ ኣይከኣለን
ኣብቲ ግዜቲ ፈረንሳይ ዳግማይ ኣብ ኤውሮጳ ኩናት ምዝባራዕ ክትክልተሎ ብዛዕባ ዘለዋ ፖሊሲ ዘለዎ ርእቶን ተቃውሞን ብግልፂ ካብ ምዝራብ ኣይተቆጠበን። እቲ ሽዑ ዝነበረ መስመር ማጅኖት ተባህለ ብቢልዮናት ገንዘብ ዝተሰርሐ መከላኸሊ ዕርድታት ፈረንሳይ ኣንጻር ጀርመን ብላሽ እዩ ይብል ነበረ። ፈረንሳይ ተኸተሎ ናይ ምክልኻል ስትራቴጂ ተረርቲ ድፋዓት ሰሪሕካ ምክልኻል ዘይኮነ ኣብ መልሲ መጥቃዕቲ ዘተኮረ ቁልጡፍ ምንቅስቓስ ዝኽተል ናይ መካናይዝድ ሓይሊ ከም ዘድልያ ሞገተ። ኣብ 1934 ናብ ሞያዊ ሰራዊት ዝብል መጽሓፍ ጸሓፈ። ኣብኡ ብዛዕባ እቲ ዝሓልሞ ናይ መጻእ ሰራዊት ፈረንሳይ ዝርዝራዊ ትልሚ ኣቕረበ። እቲ ክህልወና ዘለዎ ምድብ ሰራዊት ብ100,000 ወተሃደራትን 3,000 ታንክታትን ክቐውም ኣለዎ በለ። መቸስ መጽሓፉ ደቂ ሃገሩ ዕሽሽ ኢሎማ ኣብ ፈረንሳይ ተነበበትን። ጸላኢቶም ጀርመን ግን ንሂትለር ሓዊስካ ነታ መጽሓፍ ከም ዘንበብዋ ይንገር። ኣብ 1937 ደጎል ንመበል 507 ታንከኛ ኣሃዱ ናይ ምምራሕ ሓላፍነት ምስ ተዋህቦ ትልሙ ከተግብር ዝተቃረበ መሰለ። ታንክታት ከም ቀንዲ መሳርያ ኩናት ገይሩ እናቆፀረ ብዝገብሮም ክርክራት ብደረጃ ሃገር ተፈልጠሞ ኮሎኔል ሞተርስ ዝብል ቅጽል ስም ጠበቆ። ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ መደብ እውን ብሓደ ግዜ ዝጠናቐቕ ክኾነለ ኣይከኣለን። ንኻልኣይ ኩናት ዓለምን ተራ ደጎል ኣብኡን ድሕሪኡ ዝቐጸለ ህይወትን እርጋኑን ንምጽዋይ ኣብ ካልኣይ ክፋል ክንራኸብ ቆፀራ ኹነልና። ክሳብ ሽዑ ሰላምን ጥዕናን ዝምነየልኩም ኣራብና ኣዳላውን ዝመደብ ኣስመሮም ሃይለ እየ። ሻሎም።